بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ بن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرجا یا قائم آل محمد بر عظمت کریم اہل بیت۔ اچی صلوات۔ جتنا موجود ہو صلوات اتنا اچی نہیں بھی پڑھی، عبادت کرو صلوات اچی آواز۔ جنہاں پڑھیے تلاوت کرو صلوات بلند آواز نال پڑھو۔ سدا جیوو، نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ بلند ہے، جیندا ایمان ہے تھوڑا جیہاں آواز اچی کرے، نعرہ تکبیر۔ جیو، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، سب ٻولو، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ کل ایمان بادشاہ، جنہاں دلاں اچ ولایت امیر المومنین دا چھلا ماردا سمندر ہے، اس تے واجب ہے پوری طاقت نال بازو بلند کر کے اچی تلاوت کرو، حیدری، یا علی ابن ابی طالب۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ صلوات اچی آواز نال پڑھو، اللہم صل۔ اجازت ہے دوستو، ذکر پاک شروع کریے سائیں۔ چار خوبصورت سطراں توں ذکر دا آغاز کرنا چاہنا۔ غلط کو صحیح اچھا نہیں لگتا۔ تھکے نہیں تو تھوڑا جیہا ٻولائے میݙے نال۔ غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جری اچھا نہیں لگتا۔ سائیں بسم اللہ، سائیں بسم اللہ۔ جی او چوتھی سطر اتنی نایاب تے قیمتی۔ زندگی 1000 سال ہووے میں سطر دہریندا رہواں۔ بات دا لطف ڈھیر ہے مگر وقت تھوڑا ہے۔ غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جری اچھا، بولو، نہیں لگتا۔ علی کا پیار ہے ماں کی طہارت مرشد، ناجائز بچوں کو علی اچھا نہیں لگتا۔ جیو سائیں بسم اللہ، سائیں بسم اللہ۔ ٻہوں سوہݨا سݨاوے۔ چار سطراں سرائیکی دیاں پڑھاں، صلاح بݨدی ہے ساراں دی۔ بھاویں خاک ہے نور توں گھٹ کوئی نہیں، اوندا بغض فتور توں گھٹ کوئی نہیں۔ میݙے گھر تے علم عباس دا ہے، میݙا گھر کوہ طور توں گھٹ کوئی نہیں۔ بسم اللہ۔ ہک صلوات تلاوت کرو اچی آواز نال۔ چھیویں بادشاہ توں بندے پچھا، اللہم صل علی محمد و آل محمد، کعبہ، قرآن اور علی اچ کتنا فرق ہے؟ فرمان سݨا کے قصیدہ، تبرکاً نوکری، کعبہ، قرآن اور علی اچ، ٻولو، ٻولیندے نہیں ہے۔ کتنا فرق ہے؟ کعبہ بھی ہادی، علی بھی ہادی۔ کعبہ بھی رہبر، ٻولو، علی بھی رہبر۔ کعبہ معصوم، علی بھی معصوم۔ قرآن علی نال، علی قرآن نال۔ سائل پچھا، مولا، کعبہ، قرآن اور علی اچ، ٻولو، کتنا فرق ہے؟ معصوم فرمیندن، بس اتنا فرق ہے، کعبے ونڄݨ نال شکل پاک تھیندی ہے، قرآن پڑھݨ نال عقل پاک تھیندی ہے، علی علی کرݨ نال نسل پاک تھیندی ہے۔ جیو پئے، سوہݨا ٻول پئیو۔ ہک صلوات تلاوت کرو، اچی پڑھو، میں ہک شعر پڑھساں۔ دل اچ پڑھدے وے صلوات تاں اچی آواز نال یار پڑھو چا۔ اللہم صل۔ ولا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا لازمی ہے۔ ویلا لازمی ہے، ویلا لازمی۔ جیو سائیں، ویلا ضروری ہے۔ ویلا، میں بسم اللہ کروں۔ ویلا مسٹ ہے، ویلا لازمی ہے۔ سائیں بسم اللہ۔ ویلا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا لازمی۔ 24-25 سال ہو ڳئے سیداں دی ثنا کردے۔ جیڑھا ثانی پڑھݨ لڳا نا شاہ جی، نہ میں کدی آپ پڑھے، نہ میں کہیں مداح توں سݨے۔ دل ٹھری سڄا ہتھ فضا اچ بلند کریں، میکوں داد مل ویسی، توں غازی دا سلام کر گھنسیں۔ اجازت ہے ثانی پڑھاں؟ ٻولو پچھلے۔ زمانے تے جیویں خدا لازمی ہے۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ ویلا لازمی ہے، ویلا لازمی ہے۔ حویلی گل شاہ آلیو، ڳڑھ موڑ جھنگ آلیو، اللہ دے گھر دو، مخدرات عصمت بیبیاں دو۔ گھر کیڑھے؟ ہک بیت اللہ، ہک بیت المقدس۔ بیبیاں وی دو، ہک حضرت عیسیٰ دی اماں، ݙوجھی بادشاہ علی دی اماں۔ انج چا آکھاں، ہک رہندی ہے رحمان دے گھر، ݙوجھی حضرت عمران دے گھر۔ ہݨ سوہݨا ٻولیو۔ بسم اللہ کراں، بیبیاں دا تعارف۔ سوہݨا ٻولیندے پئین، فیصلہ تیری مرضی دا۔ چلو داد نہیں، دعا ݙے سڳدے ہیں۔ ذہن میݙے پاسے، توجہ دا طالب ہاں۔ ویلا لازمی ہے۔ ویلا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا لازمی۔ ذہن ہن میݙے نال؟ ویلا لازمی ہے، ویلا لازمی ہے۔ جتھوں سیݨ مریم ہٹائی ڳئی اے، اتھاں ماء علی دی۔ نہیں، نہیں، نہیں۔ بسم اللہ کراں، توجہ دا طالب ہاں، پوری توجہ چاہنداں۔ جتھوں سیݨ مریم ہٹائی ڳئی اے، اتھاں ماء علی دی بلائی ڳئی اے۔ پتہ ہئی خدا کوں کہ کیا لازمی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، سلامت۔ ویلا لازمی ہے، ویلا لازمی ہے، ویلا۔ ݙو قیدی ایسے ہن، دو قیدی ایسے ہن جنہاں کوں مسلماناں تازیانے مارے۔ میں کوشش کیتی کہ لفظ تبدیل کراں، مگر بݨدا نہ ہا۔ چلو، میں پھر نہ دہریساں، تساں پچھو چا جو او ہن کیڑھے۔ ہک او جئیں کنڈ تے جھلے۔ ہائے، بھلا۔ دوسری او جئیں ہتھاں تے جھلن۔ کیا بات ہے، اے تہاݙا معیار ہے۔ مالک تہاݙیاں آوازاں تے رحم فرماوے۔ روندا اوہو ہے الفت جیکوں احساس ہووے۔ مصائب، میں 14 دفعہ آکھاں بابا، مصائب محسوس کرݨ دا نام ہے۔ اچھا بھائی، جئیں کنڈ تے جھلن اوندی کمر جھکی ہوئی ہئی، جئیں ہتھاں تے جھلن او کربلا موتاں دی مکی ہوئی۔ بسم اللہ۔ کوئی ایسا گھر نہیں جیڑھا دھی بھیݨ توں خالی ہووے۔ پردہ دار موجود ہن، ہر پردے دار دے برقعے دو ہوندن، ہک بابا گھر واسطے، ہک ٻاہر واسطے۔ علی دی دھی دے بھی برقعے دو، ہک امیری دا، ہک غریبی دا۔ ہے کرݨ والا، امیری دے برقعے دا ناں ہے حضرت عباس، غریبی دے برقعے دا ناں ہے جناب فضہ۔ میں دارین قربان کراں۔ اچھا بھئی، ہر چیز دی میں 14 دفعہ آکھاں، امیری دے برقعے دا ناں علماں والا، غریبی دے برقعے دا ناں ملکہ وفا۔ میں بسم اللہ کراں سائیں۔ اچھا، ہر چیز دی محافظت یا حفاظت کیتی ویندی ہے ہتھاں دے نال۔ میں ترائے دھیاں رکھدا ہاں تے کائنات دیاں ڄائیاں دے برقعے علی دی دھی دی نعلین توں قربان کر چھوڑاں۔ روندا اوہو ہے جیندا نقصان ہووے۔ بھئی او بندہ نہیں ٻیٹھا جیں ستر تے ہائے نہ کیتی۔ مسلماناں، عالیہ دے غلاف تک پہنچݨ واسطے غازی دے ہتھ کٹ چھوڑے، فضہ دے بازو ٻدھ چھوڑے۔ شالا ہے قبول۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ علی شاہ سمیت جتنا سید ٻیٹھے ہن، ہک دفعہ ہتھ چاؤ، میں زیارت کر گھناں۔ ماشاءاللہ، ڈھیر سارے کثرت، تقریباً سید موجود ہن۔ اے تہاݙی او محسنہ ہے جناب فضہ، جیں 88 سال مدینے والے سیداں دی خدمت کیتی ہے۔ 88 سال۔ میرا پڑھݨا آسان، تیݙا سݨنا سوکھا۔ 54 سال جیندے سیداں دی، 34 سال کیتس قبراں دی خدمت۔ حویلی گل شاہ آلیاں اتے انج دی کیتی جو کربلا ماں دی لوڑ پئی تاں فضہ ماں بݨ ڳئی۔ شاباش، شالا ہے قبول ہوونے۔ سائیں بسم اللہ۔ شام ردا دی لوڑ پئی تاں سائݨ ردا بݨ ڳئی۔ ڈھیر پڑھݨ دا وقت نہیں، حاضری مقصود ہئی۔ اے جیڑھی پہلی پیشی ہوندی ہے نا قیدیاں دی، بھائی اظہر ناصر، میرے سارے عزت والے ویر تشریف فرما ہن۔ پہلی پیشی اچ علی سائیں، بھائی الفت، ہک تاں قیدی دا نام پکارا ویندے، دوسرا اس دا جرم ݙسا ویندے۔ ہݨ ہائے کر کے ݙسو، جرم کیڑھا ہا جو مسلماناں تھنڄ پیندے مار چھوڑے؟ شالا ہے قبول ہوونے سیدو، کیڑھا جرم ہئی جو 4 سال دی بتول دے مسلماناں دری لہا چھوڑے؟ بسم اللہ۔ ہر قیدی دا نام ہک دفعہ، تے جیندے قد توں غازی نہ واقف ہا، اوں سائݨ دا ڈھیر دفعہ نام۔ جو حاکم کوں پچھݨا پئے ڳئے، جئیں پردے دار دا بار بار نام چیندے، اے کون؟ ظالم ݙسیندے، تیݙے باغی دی بھیݨ ہے۔ آہدے، کربلا مر ڳئی ہے؟ یقین ہئی جو جیندے 16 ویر لحظے اچ کٹے ونڄن، او بھیݨ کیویں جیندی رہ سڳدی ہے؟ آہدے، نہیں، کربلا نہیں۔ اچھا، وطن ول ڳئی ہے؟ آہدے، نہیں۔ کن ڳئی ہے؟ آہدے، تیݙے دربار اچ کھڑی ہے۔ آہدے، حیا نہیں وی آندا، کھڑی میݙے دربار اچ ہے، ݙسدی کیوں نہیں؟ اس آکھا، سامݨے آلی ضعیفہ دی کنڈ پچھوں۔ ہݨ وفا ݙیکھݨی ہے ملکہ زنجبار دی۔ آہدے، ہٹاؤ۔ کوشش بڑی کیتی نے، مگر زخم ہلے، سائݨ دے زمین توں پیر، ٻولو، نہیں ہلے۔ اینوں سپاہی تازیانہ چا کے ٹرے، پچھوں لڄپال دی دھی ٻولی، اماں، میں راضی ہاں۔ اللہ اکبر۔ ایس تاں ٻول، ظالم شراب ٻیٹھا پیندے۔ خدا دی قسم ہے، کوئی ایسا سلوک ہویا، اے ضعیف ہتھاں اچوں جݙاں گلابی عطر دے قطرے جاری ہوئے، ہݨ کہیں ویلے سڄے ݙیہدی اے، کہیں ویلے کھٻے۔ اکھاں وس پئیاں ہن۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدی، یا اللہ دربار، تہاݙے وچوں کوئی حبشی ہے؟ اللہ۔ منبر دی قسم ہے، ڈھیر کرسیاں خالی ہوئیاں ہن، حبشیاں سر جھکائن، ہتھ جوڑ کے پچھدن، جی ضعیفا، مدد دی لوڑ ای؟ ویݨ کر کے آہدی، مدد نہیں، میں آپ مشکل کشاواں دی دائی ہاں۔ روندا اوہو ہے جیندا نقصان ہووے۔ آواز آندی، مدد نہیں، جیڑھے میکوں ماء سݙیندن، زمانے دے مشکل کشا سݙیندن۔ کیوں سݙائی؟ بی بی آہدی، پچھݨا چاہندی آں تہاݙے حبش دے بادشاہ دا ناں۔ او جوانو، حبشی آہدن، اشکبوس، میری سیݨ پچھدن، جیندا ہے یا مر ڳئے؟ حبشی آہدن، نہیں پردہ دار، ساݙا بادشاہ مر ڳئے۔ بی بی آہدی، اوندیاں کوئی اولاداں؟ او جوانو، اولاداں دا نام ہے؟ ویݨ کر کے آہدن، پتر کوئی نہ، ساݙے بادشاہ دی ہکا دھی ہے۔ او جوانو، بی بی آہدی، بابے دے بعد کیویں شاہیاں پئی کریندی ہے؟ ہائے کرݨ آلا رعایا ݙسیا، شاہیاں نہیں، مدینے آلے سیداں دی دائی ہے۔ آواز آندی ہے، برتن دھوندی ہے، انہاں دے چھوٹے چھوٹے ٻال کھݙیندی ہے۔ آواز آندی ہے، لڄپال سݙیندن، نوکر نہیں، سارے ماء سݙیندن۔ بھلا انہیں میری سیݨ دا ویݨ ہے، حبشیو، تہاݙی ملکہ اسے دربار ہووے، سنڄاݨ گھنسو۔ مائی اللہ مان کر، کجا شرابی دا دربار، کجا ساݙی ملکہ۔ بی بی آہدی، انج نہ آکھو، حالات تبدیل ہو ویندن، شریف اڄڑ ویندن، بادشاہاں تے وقت آ ویندے، امیر غریب ہو ویندن۔ بی بی آہدی، اللہ نہ کرے تہاݙی ملکہ اسے دربار کھڑی ہووے، وت کیویں سنڄاݨیسو؟ آواز آندی، اساں تاں غیرت مند لوگ ہیں، اساں اپݨی ملکہ دی جتی دو نہیں ݙیکھ سڳدے۔ آواز آندی، کوئی ایسی لٹ پئے ڳئی، اساں گھر ویسوں، پردہ دار گھن آسوں۔ ساݙے پردہ دار ݙسیندن، ساݙی ملکہ دے ہتھاں تے مہر اے، جیندے اتے لکھیا ہویا ہے، ہذہ جاریۃ سیدہ۔ ہائے کرݨ آلا، میری سیݨ آستین دے بٹن چا کھولین، اشارہ کر کے آہدی، میکوں سنڄاݨو، ملکہ زنجبار میں ہاں۔ آواز آندی ہے، سیداں دی کنیز میں، ہائے کر چھوڑ۔ آواز آندی ہے، سیداں دی نوکر میں ہاں۔ بھلا انہیں سوہݨی مکان تے ٻیٹھے، ہک یا ݙو لفظ، خدا دی قسم ہے، جݙاں حبشیاں نوں پتہ لڳے، ایہا ساݙی ملکہ ہے، سر زمین تے آ لڳن، کچھ روندے ہوئے شاہ جی دربار چوں ٻاہر چلے ڳئے۔ حویلی گل شاہ آلا ہک چٹی ݙاڑھی آلا حبشی تلوار چائی اس۔ جعفر بھرا میری سیݨ دے سامݨے آ کھڑے۔ شاہ جی جھڑک ݙے کے آہدے، توں فضہ ایں، سر جھکا کر، میں تیݙا سر قلم کراں۔ بی بی آہدی، میݙا جرم کیڑھا ہے؟ جھڑک ݙے کے آہدے، ہݨ ݙساں کیوں چھوڑی ای علی دیاں دھیاں دی نوکری؟ آواز آندی ہے، نہ مدینہ چھوڑیا، نہ رسیاں پا کے شام۔ منبر دی قسم ہے، میری سیݨ رو پئی ہے، اچا ویݨ کر کے آہدی، آہستہ ٻول، کلہی نہیں، دربار چ عالیہ ہے، وہ آئی کھڑی ہے، گھن نو بھرڄائیاں۔ صدقے۔ ہے وہ نالے کرو بند اکھیاں، میݙیاں سیݨیں دے ہن کھلے ہوئے۔ قرآن دی قسم ہے، جݙاں حبشی نوں پتہ لڳے، جیڑھا 96 گھنٹے دا تسا مارے، باغی نائی، رسول دا پتر آ، منبر گواہ اے، تلوار چا کے تخت آلے پاسے دوڑے، حملہ نہیں کیتا یا کنڈ پچھوں ہکل لائی اے، چاچا لڑیں نہیں، میݙے نال بھیݨیں اے۔ آواز آندی ہے، کون ہے مینوں چاچا سݙݨ آلا؟ جواب ملے، نوی سنڄاتا، تیݙا چوتھا امام آں۔ گل شاہ آلیو، جیڑھا حبشی کوں پتہ لڳے، جیڑھا رات کھڑا روندا ہے، چوتھا امام ہے۔ ہتھ جوڑ کے آہدے، نہیں پچھدا کمر کیوں جھکی ہوئی ہے، نہیں پچھدا بابا کیڑھے جرم اچ مارئی، نہیں پچھدا پھپھیاں کیوں قید کرائیاں نی۔ ہتھ جوڑ کے آہدے، ہکے ڳل دا جواب ݙے، توں سجاد ایں، او فضہ اے، کنڈ پچھوں علی دی دھی اے۔ ڳل ہکا پچھدا، میکوں ہکے ڳل دا جواب ݙے، کتھاں اڄ کل غازی ہے وہ وسدا اے، اوں ملک دا نام ݙسائے، میں سب توں پہلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔